و خدمات انسانی نزد حکومت جمهوری خیرخواهی نموده جهت تشویق و اشتراکتان در نشست مطبوعاتی از استفاده خدمات انسانی فعالیت خود را در این سال جاری جهت حمایت و تنظیم فعالیت این سال طبیعی حمایت حقوق استعمال کنندگان نظارت فعالیت اقتصادی و تنظیم سایر انرژتیک از قوانین در دوره حساباتی با مقصد تطبیق مقررات قانونگذاری در سایر رقابت و محدودترین فعالیت انسانی جهت معین نمودن موقع حکومت‌فرمایی سوبیکتی خودگذاری که در مقابل مالی معین موقع حکومت‌فرمایی را اجرا می‌کنند در بازارهای مالی تعلق ضروری گذرانده شده حالت رقابت در آنها برگزاری گردد. در این رابطه از جانب خدمات ذهن‌سازی سوبیکتی خودگذاری که موقع حکومت‌فرما در بازار تشکیل می‌دهند معین و تاثیر دارد که پیام 248 سوبیکت از روی استحصال، استخراج، کارکرد و واردات مال و محصولات به آن شامل کرده شدند. اینچنین در این دوره طبق طلبات ماده 16 قانون میکروسان در دوره سال طبیعی و فهرست سوبیکت‌های سال طبیعی در سطح جمهوری 29 سوبیکت شامل کرده شده است. باعث ذکر است که فعالیت سوبیکت‌های کجاگذاری که در بازار مالی معین موقع حکومت‌فرمایی را دارا می‌باشند مطابق مقررات قانونگذاری جمهوری تحت نظارت و تنظیم قرار داده می‌شود. در این دوره با مقصد پیشگیری و محدودکنی فعالیت این سوری رقابت بوجود و برای ماندن رشد رقابت سالم در زمینه پیشنهادهای سوبیکت‌های کجاگذار نقلنامه خدمت‌رسانی برخی از سوبیکت‌های مذکور از جمله استحصال سیم محصولات شرکتی صورت پروسیون اختراعات و نورسان و خدمت‌رسانی علاقه مبیعی از جانب خدمات ذهن‌سازی بررسی و مقرر رسمی شده است. اینچنین در این دوره از جانب خدمات 45 عدد نقلنامه خدمت‌رسانی پولکی مسائل تشکیلات دولتی و غیر دولتی از جمله 12 مسائل طبی، 33 مسائل تحصیلات عالی، میانه کسبی و مسائل علمی مورد قرار داده شد و به موافقت رسانده شد. خدمات ذهن‌سازی با مقصد اجرای قرار حکومت جمهوری اسلامی نصیحت ملی سالی در 2018 رقم 187 درباره مانگوی مال و محصولات اشیاء اجتماعی ضروری که نرخ‌هایشان تحت تنظیم دولتی قرار داده می‌شوند مانیتورینگ نظام مانگوی مال و محصولات اشیاء اجتماعی ضروری را در بازارهای بیرون و داخل کشور گذرانده تجربی نرخ‌های آنها را همه روزه تحلیل و ارزیابی می‌نماید و از نتیجه آنها منتظم برگزاری شده در حکومت جمهوری اسلامی و دیگر مقامات مربوطه پیشنهاد می‌شود. اکثرا مانگوی مذکور یا اشیاء خام برای استحصال آنها البته از خارج کشور وارد کرده می‌شود که با تجربه آنها در بازار کشور آورده می‌رسد. در مجموع تجربه نرخ‌های مذکور اشیاء اجتماعی ضروری با حالت این موضوع نسبت به همین دوره سال گذشته با حساب می‌آمد گوشت مرغ 3.8%، جوری گزیدی 23.1%، روغن پخته 3.3%، روغن افتادپرستی 3.4% و بانه‌های 1.2 از 32 تا 37%، گاز مایع 37% و پیاز 37.4% کاهش یافته. همزمان شیر 6.7%، گوشت بوفالانس 3%، گوشت گاو 7.1%، گرین 20%، شکر 15%، بنزین نوی عین 95 10%، بنزین نوی عین 92%، کارتوشka 24%، و سبزی 45.6% رشد صاحبکاری هم مساعدت میکند و در همین سمت کدام کارا به انجام رسانده می شود و سوال دوم در مورد نرخ یعنی که شرطنامه مؤسسه های تعلیمی در جمهوری تاجیکستان امسال تغییر می‌یابد یا نه و یک پیشنهاد بود که امین مخصوصا لیسه گیمنازیایی که دولتی هستند خصوصی نه دولتی و آنها امکان هست که مثلا چون دانشگاه ها چون مؤسسه های عالی وقتی که به همان دانشگاه شامل میشوند شرطنامه‌ای که هست تا یعنی که ختم دانشگاه همون شرطنامه تغییر نمی‌یابد مثلا داخل شدگی تغییر می‌یابد اما اون نفرانی که همین سال داخل شدگی هستند تا آخر یک خیلی می‌رود همین چیز هم در مؤسسه‌های تعلیمی دولتی اقلا جاری شود امکان فقط در لیسه پرزیدنتی همین چیز هست که مثلا از کدام سالی که وارد شد داخل شد تا به ختم یا که تا در همونجا یعنی تحصیل کردن یا تا رفتنش همون یک خیلی شرطنامه می‌سپارد برای که بعضا شرطنامه‌ها زیاد می‌شود امکانی مثلا از آنجا گرفتن و باز به دیگر جا بردن کمی همون برای خوانندگان برای مثلا نسل نورس تاثیر می‌رسونه. تشکر.
حرکت میکنیم با باید خط کردی با مقصد دستگیری اجتماعی اولی و دسترس بودن خدمات رسانی‌های تعلیمی و تیلی خدمات زیرسازی در سال 2023 فرمایش‌های دستور رو با تصویب رسانید که طبق نامه خدمات رسانی پولکی موسسه دولتی و خصوصی تیلی برای سال‌های 2022 و 2023 با اسم موسسه تیلی نو تأسیس و خدمات رسانی پولکی نو جاری کرده میشوند در سطح عملکردن یعنی به تغییر مانده میشوند. ولی چنین فرمایش رو با تصویب است و با همگان البته فرمایش مسئول دسترس کرده است. یعنی به تغییر میباشد. نه اگر نه این فرمایش تا آخر سال است با تصویب رسیدگی تا مهلت عملش تا آخر سال است اگر بینیم چی وضعیت و تعلیل ضروری بگذارونیم و تدبیرهای نیمبرده البته بعد از شروع از سال نو آغاز میشوند باز نتیجه تعلیل ایدئولوژی چی ضرورت با میان هست وابسته به رشد سرکاری در واقع نیست ما یک از مفهوماتی که با رشد سرکاری تامین رقابت واصلدار میباشیم و در این زمینه از جانب خدمات زیرسازی منتظم تدبیرهای صدمه عملی کرده میشوند یک جزء دیگر مفهومات دولتی اول خصوص وابسته به حمایه حقوقی شما کنندگان منتظم از جانب چی استحصال کنندگان باشد چی از استعمال کنندگان باشد مراجعت‌های دخلدار به ما وارد کرده میشود و جهت پیشگیری همان خاموشکنی در همین سمت البته تدبیرهای ضروری از جانب خدمات زیرسازی انجام داده میشود. بیرونی رادیو و مطبوعات چگونه است؟ اگر امکان باشد در ادامه حجم عمومی بازاری رکلام رو در تاجیکستان در سال 2012 و نیم سال 2023 میگوید. خدمات زیرسازی نزد حکومت افغانستان مفهومات وکالتدار بوده در سمت رکلام تا به امروز در 6 ماهه سال جاری از طرف کارمندان خدمات در 4 شهر ناحیه جمهوری تاجیکستان تحلیل گذارنده با مبلغ 140,000 سومانی با بودجه محل از حساب نقد کردن رکلام با بودجه محل مبلغ وارد گردیده است. رکلام در شهر ناحیه از طرف مجلس وکیلان خلق شهر ناحیه نرخ معین کرده می شود. هنگامی به اجازت پهن کردن و نشر کردن رکلام خدمات زیرسازی می تواند که نسبت آن رو پروتکل‌های حقوقی ترتیب دهد. تا به امروز در 4 شهر ناحیه تابع جمهوری تاجیکستان تحلیل گذاردند که به اجازت مفهومات اجرای حکم دولتی شهر ناحیه نصب کرده شده است با مبلغ 140,000 سومانی با بودجه محلهای شهر ناحیه وارد گردیده. نه مانیتورینگ همون وقت ما میکنیم که در اساس نقشه کارمندان خدمات رفته در اون شهر ناحیه رکلام را معین میکنن هنگامی اگر به اجازه نصب کردن در اون خود ناحیه باشد هم مبلغ معین میکنن به اون بودجه محل پرداخت میکنن از طرف کارمندان خدمات. Скажите, пожалуйста, причину повышения цен на сжиженный газ за 1-2 августа сразу на 11%. В чем причина? محدود نفی از نوع گزینه مشاهده رسید ولی شروع از اولی ماه آگوست تغییراتی با همین حدود سوزش‌های بنزین و گاز مایع مشاهده رسیده است که این هم وابستگی دارد از خریداری کردن همین محصولات از خارج کشور و وارد کردن آن به جمهوری تاجیکستان. یک معلومات مختصر و خدمت می‌کنم که
дар нимаи дуюми моҳи июни соли ҷорӣ болораи нархи фурӯши чаканаи бензини АИ-92 дар нуқтаи фурӯши шӯрӣ аз 8 то 80 сомонӣ ва 880 то 20 сомонӣ афзоиш шуд. аз 3 август соли ҷорӣ то имрӯз бошад нархи фурӯши чаканаи бензини нави АИ-92 дар нуқтаи фурӯши шӯрӣ аз 9 то 970 сомонӣ гузашта шуд. омили болораи нархи фурӯши чаканаи нави бензин аз болораи нархи воридатии он вобастагӣ дорад. мувофиқи таълиқ заронда шуда дар 6 моҳи июни соли ҷорӣ нархи миёна як тоннаи воридатӣ $574 ташкил мебудад, вале дар нисоли дуюм моҳи июли соли ҷорӣ нархи воридатии нави АИ-92 дар ҷамъияти дори маслиҳати Газпром Тоҷикистон $674 ва дар охирҳои моҳи июл бошад то $760, яъне баланд гардид ки нисбат ба нархи миёнаи воридатии моҳи июн $186 ё ба андозаи 32.4% афзуда аст, ки албатта таъсири худро ба арзиши нархи сӯзишворӣ дар бозори кишвар мерасонад. алахусус низ нархи газ низ вобаста ба ҳамин алоқамандӣ дорад. омурҳои ҳамасола сол то сол тамоми намуди маҳсулоти кишоварзии ход ширӯ биши ҳамин намуди маҳсулоти хӯрока зиёд шуда истодааст. меги мутаассифона дар бораи зиёд шудани ҳамин маҳсулотҳо нарх баръакс нархаш ягон коҳиш намеёбад, баръакс болоравии нархҳо мушоҳида мешавад, яъне коҳишёбии нархҳо нест. ин сабаб омилаш дар чӣ мебинед? баъзеҳо дар он назар ки мегӯянд хадамоти иқтисодӣ масалан воқеан истеҳсоли маҳсулоти кишоварзӣ ҳама гуна маҳсулотҳо албатта сол ба сол танҳоӣ ба афзоишро меёбанд. ҳамзамон аз мадди назар бояд дор накунем ки яъне аҳолии ҷумҳури Тоҷикистон рӯз то рӯз афзоиш ёфта аст. ба ҳисоби миёна 2.7% ки ин сатҳи баландтарин албатта ташкил медиҳад. мо имрӯз аз рӯи аҳолӣ агар гап занем беш аз 10 миллион аҳолӣ дар Тоҷикистон ба қайд гирифта шудааст, ки нисбат ба агар 5 сол пеш қиёс кунем, яъне беш аз 1 миллион аҳолӣ аҳолии ҷумҳури Тоҷикистон албатта зиёд шудагӣ, албатта таъсири худро ва талабот низ албатта дар ин маврид афзоиш меёбад ва тағйирёбии нарх низ аз рӯи ки яъне вақт истеъмол мекунад, истифода мебарад, ҳамин тағйирёбии нарх ба миён меояд. лекин новобаста аз ҳамин хадамоти зеҳнисорӣ талабӣ гуфтам дар асоси ҳамон мундазам ноҳияи мол ва маҳсулоти ҳаҷият иҷтимоӣ зарурӣ корҳои фаъолиятӣ назоратиро албатта пеш мебарад, дар якҷоҳи дигар маҳкума мекардад. савол дар суоли ҳамкорам ки дар бораи литсею гимназия пурсидам, шумо мегуфтед ки донишгоҳҳо нархашон тағйир меёбад ва то имрӯз ягон донишгоҳ барои боло бурдани шартнома ба шумо барои мувофиқа кардан муроҷиат кардааст ё не? дуюм савол дар бораи ки содироти семент аз Тоҷикистон ба хориҷа манъ шуд. хадамоти гумрук мегуфт ки ба хотири ҳамон таъмини бозори дохилӣ аст, вале бинед ҳамон нарх гарон боқӣ мондааст. шумо танзим мекунед? ташаккур. вобаста ба тағйир ёфтани нархи маҳсулоти таълимӣ тавре ки қайд кардам, нархи онҳо то охири сол хизматрасони кулаки маҳсулоти таълимӣ то охири сол бетағйир мебошад, яъне фармоиши дахлдории хадамоти зеҳнисорӣ ба касб расидаст ва иҷрои онҳо аз ҷониби тамоми масъулоти ташкилотҳо албатта ҳатмӣ мебошад ва чунин муроҷиатҳо мутазам аз ҷониби ҳамин масъул ва мо ворид карда мешаванд, лекин масъалаи мазкур баррасӣ карда шуда бетағйир монанда мешавад. яъне чунин муроҷиатҳо ҳар рӯз ки чунин муроҷиатҳо ворид карда мешавад ва бо мақсади иҷрои фармоиши дахлдории ки ба касб расидаст аз ҷониби хадамоти зеҳнисорӣ нархномаи онҳо бетағйир аст. вобаста ба саволи дуюм, вобаста ба танзими семен, дар воқеъ дар субъекти дар феҳристи субъектҳои ки мавқеъ фармоӣ доранд корхонаҳои истеҳсоли семен ворид мебошанд ва нархҳои онҳо таҳти танзими давлатӣ қарор дода мешавад ва онҳо албатта мувофиқа бо хадамоти зеҳнисорӣ
нархномаи онҳо дар ҷумҳурии Тоҷикистон тасдиқ карда мешавад ва ба фурӯш дошта мешавад. вобаста ба ин масъала албатта тамоми нархмаян аз ҷониби хадамоти зинсорӣ дар асоси маълумотое ки аз ҷониби ҳамин ҷамъиятҳо пешниҳод карда мешавад, агар ки асоснома бошанд аз ҷониби хадамоти зинсорӣ нисбат ба онҳо хулосаи дахлдор дода мешавад ва айни замон пӯшёвӣ ёки пасшавиш албатта мо ин масъала қатъи надида шудем, зеро ки аз ҷониби онҳо чунин иқдом пешон нашудааст. мо вобаста ба ин масъала маълумоти ширкана будем, зеро ки воридоти маҳсулот дар бозорҳои молии ҷумҳурии Тоҷикистон фаровон аст ва нархҳои онҳо албатта тағйирёбанда ҳастанд. ин ҳам бошад бо назардошти ҳамон тағйиробӣ дар конъюнктураи бозори ҷаҳонӣ. агар нафт бошад, нафт имрӯз $83-84 ва баробар шудааст ва як моҳ қабл аввали моҳи июл ҳамин арзиши як нави брент нафт ба $75 баробар буд, яъне доираи $10. яъне ҳамин аз конъюнктураи бозори ҷаҳонӣ албатта вобастагӣ дорад. واردات مواد دارویی میگفته چون اینجا در دست از 51 دولت جهان مواد دارویی وارد میشود در تاجیکستان میگفته که تا این دوره من از کدام کشور مواد دارویی من کرده شد و اگر باشد با کدام سبب وارد میشود. مواد دارویی منتظم از جانب خدمات زینساری مورد تعلیق قرار داده میشود و نامگوی اجناس اجتماعی ضروری که نفرشان تحت تامین دولتی قرار داده شدن وارد کرده شده است. مواد دارویی از خدمات جمهوری نزد حکومت جمهوری تاجیکستان منتظم معلومات وابسته و معلومات همکاری ها برقرار مانده شده است و این زمان از 51 دولت در 6 ماه یکم مواد دارویی وارد کرده شده است. از جمله 37% به جمهوری هندوستان، 24% به فدراسیای روسیه، 7% به جمهوری لیتوا و غیره ها در بر میگیرند. دیگر یعنی این بازار رقابت‌پذیر شد، طبیعی خرید کرده شد 51 سوبیکت، یعنی با همین واردات مشغول می‌باشند. 51 از 51 دولت البته واردات. یعنی شرکت‌ها چند تا می‌بخشید؟ شرکت‌ها زیاده از 120 صورت تجاری دارند. نه بزرگ است. таксиҳои кирокаша ки берун аз самти душанбе мераванд, масалан душанбе хуҷанд, душанбе бадахшон, душанбе кӯлоб, то куҷо хадамот расидагӣ мекунад дар танзими нархҳои ҳамин кирокашҳо. масалан ҳар нафар ҳар гуна нарх менамояд. танҳо аз бадахшон то як ваи муайян 500 сомонӣ аст ки хеле гарон аст. ташаккур. دوستان برای هر یک کیلومتر نرخنامه‌ای هر گونه واسطه نقلیات سبوگرا و واسطه نقلیات اتوبوس معین کرده است. خدمات دیجیتالی تنها همون اتوبوس هایی که از آنمی جدیدی ایشین اکسپرس ترمینال هست نقلیه همراه معین میکنند و تاکسیو باید که با همون نقلیه معین آمده با صورت نقلیات جمهوری تاجیکستان که برای هر یک کیلومتر طریق سوریشوری بنزین و گاز معین شده است از همون استفاده باید. همون اول کی نظارت کرد برای که وقتی جشن عید روزه درکاری میشود مثلا نفتی 50 سوم است 5 سوم برای رسم 20 سوم برای همین چی فرق نرخ‌ها معلوم هستند. برای مردم باید تاکسی هستند که در یگان جمعیت با قید گرفته نشدگی هستند
غیر رسمی فعالیت میکنن همون خیلی جزا میتونن که اونها غیر رسمی پتیوفکا میگیرن از چیزان همون جایی که ایستگاه هست برای خدمت رسانی ترمینالی پتیوفکا میگیرن که در همون ترمینال میایستد مقصد باید توقفگاه حساب میشه بلوروی پایان‌روی نرخ تنظیم میشه برای مؤسسه‌های دولتی تنظیم میشود مثلا برای گفتن که جدیمه همون ایشین اکسپرس ترمینال معین شده است که ما 50% اندومون رو میفرستیم روسیه مرکزی اروپا تقسیم شده است خب همین هیچ به دست امور خودمون همین چی نیست اونا با اعلام میکنن که ما با دروژسون استران یعنی کشورهای دوست پیشنهاد میکنیم گندمی که در خارج باید میبودن چون که روزه نمیکنن ما بیشتر از همون قزاقستان یعنی 98 فیصد واردات گندم از این کشور و ما وارد شده است. یعنی سال تا سال یعنی واردات گندم از فدراسیون است کم شده است. لیکن اگر نسبت به معلوماتی که تجربی که در شبکه‌های دولتی نگاه کنیم بیشتر جمهوری قزاقستان بیش از 1 میلیون تن گندم از فدراسیون وارد می‌کند و این سال باشد بیش از 3 میلیون. شاید ممکن که همین سبباش باشد لیکن ما بیشتر از جمهوری قزاقستان واردات گندم رو با هم متوجهیم و نسبت به نسبت به سودشوری من قید کردم که ارزش یعنی میانه نرخ همین سودشوری بنزین در ماه ایون 574 دلار تشکیل میده و در اولای ماه ایون 674 و یعنی معلومات‌های آخران که 760 دلار یعنی ارزشش بلند شد. البته تاثیر خود رو بیتکوینی داریم این از همون دولت‌های صادرات‌کننده وابستگی دارد از اون آمریکایی که در همون کشور ما وابستگی داشته باشه یعنی از روی که معلوماتی که ما هست بعضی یعنی با فرا گرفته شدن کارخانه‌های استحصال بنزین و سوژوری دیزلی و تعمیرهای جاری و افزودن طلبات در خود همون کشورهایی که استحصال می‌کنند و صادرات می‌کنند و همین نرخ سوژوری باشه. نظارت نرخ چی نظر بدیم؟ چندین سال بود این گپ بسیار این موضوع مثلا حل خودشان هم می‌بود. شما هم چی متخصص چی فکر می‌کنید؟ نسبت این موضوع البته ما خدمات زمین‌سازی مجاور در مجموع اگر 50 نفر رو تشکیل داده باشیم سویدکارات در یک بازار بیرگان ممکن که بیش از 1,000 نفر رو تشکیل داده باشند و ما رو هر یک از شکل مثال کردن از روی مثال نرخ‌هاشون بفروش می‌کنند لیکن ما با سازنده ما در ارجاعی با دیگر مقامات دولتی سفربر میشیم کارها تمام دیگه جهتی یعنی متعدد گذاشتن نرخ و به اساس بلند گردیدن ما البته تبدیل گذاری میشه لیکن این در بزرگ جلکن البته یک نرخ است در اینجا یک نرخ از تمامی وابستگی شده است کشانیدن پروژه آوردن و در اینجا البته باید اجاره بشینه باید اجاره شده بودن در کار باید در پرداخت‌کننده داره ما رو بس خودش البته با ارزش همون محصولات بودن میرسن و نهایتاً تاثیرش با نرخ نیروی آن میرسه. وقتی من دوشان نخرم باید رفته از همون جلوی بود که یک روز خوشی از ممکن از همون تشکر باید از روی امکان حرکت کردیم با اون سوالایی که از منی به شما داداشتون پاسخ دهیم و اگر دیگر یک سوالو نباشد برای اشتراک داشتن با جان تشکر